5 جنوري 1928 تي سنڌ جي شهر لاڙڪاڻي ۾ جنم وٺندڙ ملڪ جي پهرين چونڊيل وزيراعظم شهيد ذوالفقار علي ڀٽو جي اڄ 95 هين سالگرهه ملهائي پئي وڃي. دو ذوالفقار علي ڀٽو هين، ايڪ جو يهان کڙا هي اور دوسري آپ، هر ايڪ آپ مين سي. سحر انگيز شخصيت ۽ تقريرن سبب عوام سميت دنيا جو ڌيان ڇڪائيندڙ ذوالفقار علي ڀٽو شروعاتي تعليم حاصل ڪرڻ بعد لنڊن مان قانون ۽ سياست جون ڊگريون حاصل ڪيون. 14th or 15th of December 1971 I will not be a party to it we will fight we will go back and fight my country hearkens for me why should I waste my time here in the Security Council I am going. شهيد ذوالفقار علي ڀٽو 1958 ۾ Ayub Khan جي ڪابينا ۾ شامل ٿي عملي سياست جي شروعات ڪئي. پرڏيهي وزير جي حيثيت ۾ هن 1965 ۾ گڏيل قومن ۾ پاڪستان جو جنهن نموني ڀرپور موقف پيش ڪيو، ان جو مثال دنيا ۾ ڪٿي به نٿو ملي. اگر هم آگي بڙھ سڪتي ٿي تو ڪيون نهين بڙھي ليڪن ايسي ڀي لوگ هماري ڪيونڪه وه پاڪستان ڪي دشمن سي زياده عوام ڪي دشمن غداري عوام ڪي نمائندو سي ڪڀي نهين هو سڪتي غداري ان سي نهين هو سڪتي هي جنهون ني غدارون ڪا مقابله ڪيا هي. ڀارت سان تاشقند معاهدي تي صحيح ڪرڻ بعد شهيد ڀٽو ايوب حڪومت کان ڌار ٿيڻ جو اعلان ڪيو ۽ 1967 ۾ پاڪستان پيپلز پارٽي جو بنياد رکيو ۽ پنهنجي ڌار سياست جي شروعات ڪئي. آپ ڪو ياد هوگا ڪه مين ني اس وقت آپ سي وعدي يه ڪيئي ٿي ڪه اسلام همارا دين هي، جمهوريت هماري سياست هي اور اسلامي مساوات هماري اقتصاديت هي. اور اس ڪي علاوه طاقت ڪا سرچشمه عوام هي. شهيد ذوالفقار علي ڀٽو جي جلسن جو اڄ ڏينهن تائين ڪٿي به مثال نٿو ملي. 1970 جي چونڊن ۾ ڪاميابي ماڻڻ بعد ڊسمبر 1971 ۾ يحيٰ خان اقتدار شهيد ذوالفقار علي ڀٽو حوالي ڪيو. شهيد ڀٽو ملڪ کي 1973 جو آئين ڏنو ۽ ملڪ کي ايٽمي طاقت پڻ بڻايو. Pakistan has revigorated itself in spite of the dismemberment. I have given assurances again and again. I do not want, my government policy is not to have a nuclear bomb. I have said it, that my government policy is not to have a nuclear bomb. But at the same time, I have said that why should we be prevented from advancement in nuclear technology? شهيد ذوالفقار علي ڀٽو جي چونڊيل حڪومت کي آمر ضياء الحق 5 جولاء 1977 تي راتاهو هنيو. مسٽر ڀٽو ڪي حڪومت ختم هو چڪي هي. ساري ملڪ ۾ مارشل لا نافذ ڪر ديا گيا هي. قومي اور صوبائي اسيمبليان توڙ the گئي هين. صوبائي گورنر اور وزير هٽا ديي گئي هين. البته آئين ڪو منسوخ نهين ڪيا گيا. اس ڪي بعض حصون پر عمل درآمد روڪ ليا گيا. جنهن بعد 4 اپريل 1979 تي کيس ڦاهيء تي چاڙهيو ويو. ملڪ ۽ قوم لاء سر ڏئي سرهو ٿيندڙ شهيد ذوالفقار علي ڀٽو جي وڇوڙي کي 44 سال گذرڻ باوجود هو اڄ به عوام جي دلين تي راڄ ڪري رهيو آهي. Not only my pledge but your pledge that we shall see to it that this stigma is wiped out even if it has to be done by our children's children. Pakistan Zindabad.